ہے کوئی سخی جیڑھا اللہ دے ناں تے 60 روپے ݙیوے؟ بابا، ہے کوئی سخی جیڑھا اللہ دے ناں تے 60 روپے ݙیوے؟ بابا، اللہ دے ناں تے 60 روپے ݙیو۔ 60 روپیہ؟ اے عجیب فقیر ہے، 60 روپیہ ودا منگدے۔ 60 کیا کرݨی ہوئے؟ چاہ پیوݨی ہے۔ ہیں؟ 60 روپے دی چاہ؟ چاہ بھائی جان، 30 روپے دا ݙے، 30 روپے دی چاہ۔ اوئے چاہ تے 30 روپے دی تھیندی ہے، توں 60 کیوں منگدا ودیں اوئے؟ ہک ادھا میں آپ پیساں، ہک ادھا اپݨی گرل فرینڈ کوں پیساں۔ اے ݙیکھ وے، فقیر ہی گرل فرینڈ بݨائی ودے۔ فقیر گرل فرینڈ کائنی بݨی ودا، گرل فرینڈ نے فقیر بݨا ݙتے۔ No, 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 no.